ئاتا، ئاپام سەتما؟ سەن چىرايلىقمۇ يا پەزىلەت چىرايلىق دەيمۇ؟ ياش ۋاقتىدا گۈلدەك بولماي يا ئاپام. سەنەمجان دەپ ئېيتىۋەتتى ئاپام. ئادىلەتخان ئاخىر تالاغا چىقىۋالدى مانا. ھەي، ئېيتما، بۇ تالاغا چىقىۋالدىم ئەمدى. ئەمدى بۈگۈندىن باشلاپ ئۆيلەرمۇ پاكىز تۇرىدۇ، لېكىن ئەتە يەنە يوق بولۇۋالدى. بىزگە ئوخشاش سىرتقا چىقىپ تاماق يەيدىغانلار بارمۇ يوقمۇ ماۋۇ شىمالىي شىنجاڭدا، جەنۇبىي شىنجاڭدا چىقىپ بولغانسىلەر؟ ھا، بۇلۇڭلاردا قار قالدى. باشقا يەردە قارلار ئاساسەن تۈگەپ بولدى. نىيەتلەر تۈگەپ، شۇڭا لەغمەننى باشلىدۇق. ئۆزى قىلسۇن. باشلىدۇق يەنە مۇشۇ سەۋزە لەغمەننى. قاچان ئاپامنىڭ باخچىسىدىن سەي چىقمىغۇچە بالا بۇ سەۋزە. ئاپام يەنە تۈگىتىپتۇ بۇلار ئازجاڭنى. تۈگەتتى ئۇلار ئازجاڭنى. قوشۇپ ئولتۇرسا، مەن قۇلاقلىرىڭنى لاپاڭلىتىپ، سالپاڭ قۇلاق دەپ ئوقۇيمۇ، سۇمبۇل دەپ ئوقۇيمۇ سېنى؟ مانا ھالقىساپ قويايمۇ يا مۇشۇنداق؟ ئاندا بۇ سالپاڭ قۇلاقنى ئاشۇ زولغۇچ مۇشۇ قوشقار قىلىپ بەش مىنۇتقا ساقمايمەنمۇ؟ ساقايمۇ سېنى؟ ئىككىڭلارنىڭ ئاچا سىڭىل دەۋالىدىكەن. ھە، ئىككىمىزنى ئوخشىتىۋالىدىكەن. ئوخشاپمۇ ئوخشىتىدۇ. ئاپاممۇ ئوخشىتىۋالىدىكەن پەزلىيەخاننى. پەزلىيەخاننى ماڭا ئوخشىتىدۇ. پەزلىيەخان بەك چىرايلىق بولۇپتۇ. ئاتا، ئاپام سەتما؟ سەن چىرايلىقمۇ يا پەزلىيە چىرايلىق دەيمۇ؟ ياش ۋاقتىدا گۈلدەك بولماي يا ئاپام. سەنەمجان دەپ ئېيتىۋەتتى ئاپام. ھەم ياز بولدى. يازلىق سەيلەر چىقىدۇ دېسىلا، باغچىغا كەلسەك. ئۇچاندا كۈندە لەيمە يېسەكمۇ زېرىكمەيمىز. ئۇچان لەيمىنى ئەمدى شۇنداقمۇ ئوخشايدۇ، ھە؟ ئەمدى ئاكا، لەغمەنلىرى پىشتى. ئازلا. ئەكەلسە. تۈنۈگۈن لەغمەن يېگۈم كەلگەن مېنىڭ. لەغمەن ئوخشاپتۇ. ئاپام كىچىك ئۆي بېشىغا كېلىپ قالغانكى، بىر خىل تەملىك تاماقنى ئەكەلگەن. ئۇستىراپ كەتكەن.